علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت وغیرہ ٹھیک ہے؟ عید دیاں مبارکاں سئیں، نماز دیاں مبارکاں۔ اللہ خیر کرے، رحمت کرے اللہ۔ ٹھیک ہو؟ طبیعت وغیرہ ٹھیک ہے؟ ٻال ٻچے ٹھیک ہن؟ آپ ٹھیک ہو؟ سبحان اللہ، اللہ دی رحمت ہے۔ سئیں، تہاکوں بڑیاں بڑیاں مبارکاں تھیون۔ مبارکاں۔ تے عید دیاں، عمرے دیاں، ماشاءاللہ، بڑے۔ ماشاءاللہ، اللہ خیر کرے، پیارے محبوب دے صدقے۔ ہاں، ساݙے کیتے خصوصاً دعا کیتے رہو، اساں تہاݙے ٻال ہوں۔ ہر بچے کیتے دعا کرو بابا۔ ہاں۔ ٻیا ٹھیک ہو؟ رحمت ہے، شکر احسان ہے۔ دوستو، اڄ میں اپݨی ٹیم دے نال ڳیا ہویا ہاں۔ اچھا بھائی۔ حاجی صاحب کولوں۔ تے اساں اپݨی ٹیم the intro کریندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں سلیم بلوچ صاحب، ملازم زیدی صاحب، امان اللہ جیرا ملنگی صاحب، زیدی اجمل دلاور صاحب، گھسیٹو مشہور ترین۔ ٹھیک ہے، تے اساں ڳئے ہوئے ہیں، تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں دوستو، ساݙے نال نال رہݨے۔ تے اساں اڄ تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ حاجی صاحب، ٻیا ٹھیک ہو؟ طبیعت وغیرہ ٹھیک ہے؟ اساں ہݨ دوستو، اساں اپݨا انٹرو کرا گھدے تے اپݨی ٹیم the intro کریندے ہیں، تو او خیر صلاح حال حوالہ کریسن حاجی صاحب نال، تے تساں ݙیکھݨے لازمی۔ اللہ دی رحمت کرے۔ اللہ دی رحمت ہے، شکر ہے۔ عمرہ صحیح طریقے تے آ سئیں۔ او سئیں، سبحان اللہ۔ واہ واہ۔ زیارتاں رڄ تے کیتو۔ رڄ تے کیتو۔ ساݙے حق دعا منگو سئیں۔ اللہ کوں پارتا، اللہ کوں پارتا، سوہݨے لجپال کوں پارتا، اللہ خیر کرے۔ دعا کرو محمد سلیم ونڄے عمرہ تے سئیں۔ اللہ کوں پارتا، ہر مسلمان ونڄے۔ سلیم بلوچ کوں بھیڄیندے پئے ہیں عمرہ کولوں بنگلہ دیش۔ اے بنگلہ دیش دے روپے تھوڑے ہن۔ ونڄݨا مدینے۔ ہاں سئیں، صحیح ڳالھ ہے۔ اوہ 2.5 روپے لدھی ودا، پڄ ویسا 2.5 روپے نال۔ ہاں سئیں، میں تاں اتھوں گودڑی شروع کرو، اوہ تاں تساں روپے لکھ کھن کٹھا کر ویسو۔ ہاں، اللہ دے ناں تے منگدے رہ ونڄو تے ڈھیر تھی ویسن۔ صحیح ہے، صحیح۔ معاف کرݨ والے نہ دیا کرن۔ معاف کرݨ والے ڈھیر ہن پاکستان وچ۔ ڈھیر ہن جی پاکستان وچ اڄ کل۔ ہاں۔ اے سئیں، نواں رلا ہے عطا حسین بلوچ۔ ٹھیک ہے۔ ہاں، اے مبارکی تے ساݙے کٹھے رلیا ہے، اساں کدے ہی کوئی نال شوٹنگ ݙے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ ذوالفقار عرف زلفے خان صاحب بڑی مہربانی۔ موجود ہن پئے، ساݙا ملازم حسین زیدی صاحب موجود ہن پئے، اجمل دلاور صاحب موجود ہن پئے، تے حاجی امیر محمد برڑا صاحب موجود ہن پئے، جام عطا حسین بلوچ صاحب موجود ہن پئے۔ تے اے دوستو، ویسے میں تو ایک مقصد جیڑھا اساں دیگر ناں رکھیا ہویا ہے، عرف سلیم بلوچ صاحب مشہور ترین ایکٹر، انہیں دیاں فلماں ݙیکھسو تاں مزہ آوسے۔ ساݙا یوٹیوب چینل افضل نظامی برڑا سبسکرائب وی کرݨے۔ تے دوستو، اساں ایں ماحول دے نال نال، دوستو، میکوں لڳدے میکوں اڄ چاہ کائنی ملݨی، کیونکہ چاہ تے اسی اڄ آپ ٻیٹھے تے بھائی تیکوں کݙاں ملݨی ہے چاہ؟ تے حاجی صاحب کولوں ڳئے ہوئے ہیں، ماشاءاللہ بڑا اچھا سین ہے۔ تے ماشاءاللہ۔ اوئے میری چاہ تے نہ مکا اوئے۔ اندھی دیا۔ جیرا ملنگی دا پھیر اتھے ݙاتری پھیر نہ پھیر۔ ݙاتری تاں اساں رکھدے نہیں، اے ڳالھ تاں۔ میں نال رکھدا کیا، نک کپے ودے۔ تیکوں خالی پیالہ آݨی چاہیے۔ اے کیا کر کے دیوا؟ ہیں حاجی؟ جی سئیں۔ سلیم بلوچ۔ ہاں جی۔ ہݨ تیری میں دید ختم کیتی ہے نے۔ انی دے پترا کے اوندے وال کائنی، نہ مذاق کرو غریب نال۔ پتر میری عینک چھک ویندی یار، کوئی ترتیب نہیں نے دی۔ ہاں۔ اچھی ڳالھ نہیں۔ تے سئیں اوڑے بیت اللہ شریف دا زیارت دا پروگرام تھیا۔ صحیح، صحیح، صحیح۔ دید اللہ اتھی ݙیسے سئیں۔ چاہ تے ݙیو اے۔ ݙکھ نہ ݙسے بعد یاد آندے۔ ہاں، اتھاں تے دید نہ، نہ، اللہ بے نہ کرے، صحیح ڳالھ ہے۔ بھئی ڳالھ ہے، سلیم بلوچ۔ اے سلیم بلوچ۔ حاجی صاحب کولوں ڳئے ہوئے ہیں، نیک ڳالھیں پچھو، نیک مشورے کرو، عید دا ݙینہوار ہے، نیک ݙینہہ ہے، کیونکہ حاجی صاحب کوں ڈسٹرب نہ کرو۔ او حاجی صاحب ماشاءاللہ بڑے نیک آدمی ہن۔ تے ہن انہاں کوں دعائیں منگواؤ، اللہ سئیں ہر مسلمان کوں کامیابیاں ݙیوے۔ جان تے چپے بیٹھے تے۔ ساݙے چینل واسطے کوئی دعا کرو۔ اے پتہ ہی، خدا دی قسم ہے، جتی وی تعریفاں کرو جناب نا، صدقے اوندی ذات دا، صدقے اوندے پاکاں دا، سبحان اللہ، اوندی ذات دا، ونڄ تے ݙیکھو۔ سبحان اللہ، اپݨے پیارے محبوب دے صدقے، صدقے ہی ویلے دا۔ ݙیکھو سئیں، ٻیا آدمی آ ڳئے حاجی صاحب کوں ملݨ، مبارک باد ݙیوݨ۔ اللہ آمین، اللہ آمین، اللہ آمین۔ اے دعا منگو یار۔ اللہ آمین، اللہ آمین۔ ہر مسلمان دے اللہ سئیں ݙکھ ٹال ݙیوے، مصیبتاں ٹال ݙیوے۔ اللہ آمین۔ اللہ تعالیٰ ساکوں وی عمرہ نصیب فرمائے۔ اللہ آمین، اللہ آمین۔ بالکل نصیب کرے۔ اللہ آمین۔ حاجی صاحب کنے دعا تے منگویندے پئے سے، اللہ نے تے اللہ آمین۔ سارے جلسوں انشاءاللہ۔ سارے جلسوں، میکوں دل آہدی ہے ٹرین دے پچھے لڑکݨا پوسی، نہیں نا تے۔ اللہ صحیح بنا لے، مدینے بھائی اللہ جانے تے دیر کائنی۔ نہ، اسی میں انہیں واسطے کاٹھی والا جہاز منگویندا پیا۔ کاٹھی والا جہاز نہیں نا، او تاں کم نہیں۔ اچھا۔ ہور۔ اتھے گوانج تے نہیں، جہاز ݙیکھ۔ میں تاں ریل تے ونڄاں پیا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ سئیں، غازی قبول کریں، منگی بھری ہے، اثر والی ہووے، اللہ کرے بے اثری نہ ہووے۔ اللہ۔ ٹھیک ہے سر، مہربانی، thank you, شکریہ، بڑی بڑی مہربانی، شکریہ تھی ڳیا۔ تے بہت حاجی صاحب تہاݙی مہربانی، تساں قیمتی ٹائم ساکوں ݙتے۔